جئي جهوليلال دوستو ڏياري سک سان ٿي وئي پوڄا سٺي سان ڪئي سي اسان پر ان پوڄا کان پوء سامگري جو ڇا ڪرڻو آ اڄ مان توهان کي ٻڌائيندس هڪ هڪ شيء جي لاء ته ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو ڏاڍو انٽريسٽنگ ويڊيو آ اور ڪم جو ويڊيو آهي ته اينڊ تائين ضرور ڏسجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. دوستو ڏياريء جي پوڄا ڪيئن ڪجي ان جو مان ويڊيو پهريون وڌو هو ڪهڙي ڪهڙي سامگري جو اسان کي استعمال ڪرڻو آهي پر هاڻي اڄ واري ويڊيو ۾ مان توهان کي ٻڌائيندس ته پوڄا ٿي وڃڻ کان پوء ان سامگري جو ڇا ڪرڻو آهي ٽي ڏينهن اسان ٻاريندا آهيون اکنڊ جوت ته اها اکنڊ جوت چوٿين ڏينهن تائين جيستائين ٻري تيستائين اسان سامگري کي هٿ نه لڳائينداسين جيئن جوت وسامندي ان کان پوء ئي اسان هٽريون ڏيئا سڀ کڻنداسين ته لڳ ڀڳ صبح تائين اهو ڏيئو وسامي ويندو آهي. ان کان پوء اسان ڪلش کڻنداسين. ڪلش جو جيڪو ناريل آهي اهو ٽوڙي ڪري پرساد جي روپ ۾ سڀ کڻندا اور ڪلش جو جيڪو جل آهي گهر کي ڇنڊو هڻڻو آهي باقي بچيل جل جيڪو آهي اسان نلڪي تي وجهي ڇڏينداسين. ان کان پوء هٽريون، هٽرين ۾ جيڪو به سامان آهي جيئن لائي، متيرو، گل اهي سڀ شيون جيڪي آهن اسان پروان ڪنداسين درياء ۾ جتي مڇيون ۽ ٻيا جيو جنتو کائي ويندا ان کي. سڪا جيڪي اسان کير سان پوڄا ڪئي هئي سي انهن کي اسان کي ڌوئي ڪري رکڻو آهي واپس ۽ ٻئي سال واپس ان جي پوڄا ٿيندي آهي ته ان کي صاف ڪري ڌوئي مان ان دٻي ۾ رکندي آهيان. هاڻي اچي ٿي واري هٽرين جي. هٽري منهنجون ڊيڪوريٽ ڪيل هونديون آهن جيڪي مان هر سال واپس رپيٽ ڪندي آهيان. چڱي طرح ڊيڪوريٽ ڪيل هٽريون اسان سال به سال يوز ڪري سگهندا آهيون. ڏسندؤ ته منهنجي اڳئين سال واري ويڊيو ۾ به مان انهن ئي هٽرين جو استعمال ڪيو آهي. مان ڪوشش ڪندي آهيان ته هٽريون ڦٽي نه ڪجن ڇاڪاڻ مان انهن کي چڱي طرح ڊيڪوريٽ ڪري رکندي آهيان پر ڪافي ماڻهو ائين ڪندا آهن جيئن هٽرين جي پوڄا ٿي وڃي ته انهن کي ڦٽي ڪري ڇڏيندا آهن جيڪو ڏاڍو دکدائڪ هوندو آهي اهو نظارو ڏسي ڪري من کي ڏاڍو دک ٿئي ٿو پيو ان ڪري اڄ مان توهان کي ٻڌائيندس ته اسان هٽرين جو پروان ڪيئن ڪيون يا ته توهان ان کي وڃي درياء ۾ پروان ڪيو پر ڪافي جڳهين تي درياهه ڪانهي ڪا ته اهو اسان گهر ۾ به وسرجن ڪري سگهندا آهيون ڇاڪاڻ ته اهي جيڪي هٽڙيون آهن اهي ٺهيل هونديون آهن چيڪي مٽي ۽ ڇيڻي جون جيڪي ڀاڻ طور يعني فرٽيلائزر ٿي ڪري پلانٽس لاء يعني ٻوٽن لاء ڪم اچن ٿيون ته هن ۾ ڪنهن به ڪيميڪل جو استعمال ڪيل نه هوندو آهي اهي هٽڙيون ڪيئن ٺاهجن ان جو به مان ويڊيو پهريون ئي اپلوڊ ڪيو آهي ته اهي هٽڙيون جيڪي آهن اسان گهر ۾ ئي وسرجن ڪري سگهندا آهيون هڪ باسڻ کڻجي ان ۾ پاڻي وجهي هٽڙي وجهي ڇڏجي اها هٽڙي جيڪا آهي لڳ ڀڳ ويهن کان پنجويهن منٽن ۾ پوري ڳري ويندي آهي ان کي چڱي طرح پاڻي ۾ ڀري رکڻو آهي اسانکي ساڳي ئي مان ٻئي پاٽ ۾ به ٻي هٽڙي وجهي رهي آهيان جيئن مان ٻڌايو هن ۾ ڪنهن به ڪيميڪل جو استعمال نه ڪيل آهي ته اها فٽافٽ ڳري ويندي آهي ڏسو لڳ ڀڳ پنج منٽ ٿيا آهن مون کي هن هٽڙيء کي پاڻيء ۾ وڌي پنجين منٽي ۾ اهي لڪڙيون آسانيء سان ٻاهر نڪري اينديون جام ڄڻن کي من ۾ هوندو آهي اسان هٽڙي ٽوڙي ڪري ڪيئن پاڻيء ۾ وجهون ته اسان کي ٽوڙڻ جي به ضرورت نه آهي هن کي سڌو توهان پاڻيء ۾ وجهو اور ايزيلي اهي لڪڙيون به نڪري وينديون وري ان جو مٿيون پاسو وجهي رکنداس ته ٿوري دير ۾ اهو به نڪري ويندو پاڻيء ۾ وجهڻ سان اهي فٽافٽ ڀرڻ چالو ٿينديون آهن ڏسو ڌيري ڌيري پاڻي جيئن جيئن ابزارب ٿيندو ويندو اور اهي ڀرڻ چالو ٿي وينديون اسان کي ڪجهه ڪرڻ جي ضرورت نه آهي لڳ ڀڳ ان کي ويهن کان پنجويهه منٽ لڳندا ڀرڻ ۾ هي توهان کي ڏيکارڻو آهي ان ڪري مان وچ وچ ۾ هٿ لڳائي رهي آهيان ادروائز توهان وجهي ڪري ان کي ڇڏي ڏيو اڌ ڪلاڪ کان پوء ان مان مٿيون پاڻي ڪڍو ۽ ان کي کڻي ڪري اسان ٻوٽن ۾ وجهي سگهندا آهيون. ڏسو سڄي هٽڙي بلڪل ڳري وئي آهي اور اهي لڪڙيون به ڏسو مٿي پاسي مان ايزيلي نڪري رهيون آهن. اڃا پنج منٽ ٻيا هن کي رکندم مان پوء هن جو مٿيون پاڻي ڪڍي ڪري باقي جيڪا مٽي هوندي اها اسان گملي ۾ وجهنداسين. ڏسو هٽڙي ڪيئن ڀوري چيڪي مٽيء وانگر ٿي وئي آهي. باقي جيڪي سڄا پيس آهن اهي پاڻ ئي ڳري ويندا. ساڳئي ئي نموني هيء ٻي هٽڙي به جيئن ڳري ويندي تيئن مان اها به ان گملي ۾ وجهندس. ڏسو اها ڳري وئي آهي. ساڳا ئي ويهن کان پنجويهه منٽ ئي هن کي لڳا ڳرڻ ۾. مٿيو پاڻي هاري ڪري چاهيو ته اهو توهان ٻين وڻن ۾ به وجهي سگهندا آهيو اهو پاڻي. گملي ۾ مٽي وجهي ڪري هاڻي ان ۾ اسان وجهنداسين ٻوٽو. ان کان پهريون ان ۾ ٿوري سي چيڪي مٽي وجهڻي آهي. چيڪي مٽي وجهي ڪري ڪائو به ٻوٽو توهان کي جيڪو به کپي مني پلانٽ ٿيو تلسي ڪائو به ٻوٽو ان ۾ وجهنداسين اسان. اهڙي نموني هڪ نئون ٻوٽو لڳائي سگهون ٿا بنا هٽڙين جي اپمان ڪرڻ جي اسان انهن کي گهر ۾ وسرجن ڪري سگهون ٿا پيا اگر توهان کي اهو سڀ وسرجن نه ڪرڻو آهي مينس ڳاڙڻو نه آهي هٽڙيء کي ته توهان ان جي جڳهه تي اسٽيل جون هٽڙيون به استعمال ڪري سگهندا سالن جا سال اها هٽڙي هلندي ۽ اسان ان کي رستن تي به نه ڦٽي ڪنداسين ۽ اگر مٽيء جي توهان کي استعمال ڪرڻي آهي ته جيئن مان ڏيکاريو توهان کي ڊيڪوريشن ڪري توهان ان کي چار پنج سال اسان هلائي سگهندا آهيون هٽڙيء جي پوڄا ڪرڻي آهي ان کي صاف ڪري ڍڪي ڪري واپس رکڻو آهي وري ٻئي سال واپس ان کي استعمال ڪنداسين. پٽرو يعني لڪشمي ماتا جو گهر جيڪو اسان ڀت تي هڻندا آهيون يا ڀت تي ڇپيندا آهيون ڇپيل آهي ته ان کي صاف ڪري ڇڏجي اور پيپر تي آهي ته مان هن کي ستن کان اٺ مهينا جيستائين اهو سڄو هوندو آهي تيستائين مان هن کي رهڻ ڏيندي آهيان هڪ دفعو خراب ٿي ويندو يا ڦاٽي پوندو آهي ته پوء لاهيندي آهيان هن کي. آشا ڪيان ٿي ته توهان کي منهنجو ويڊيو ضرور پسند آيو هوندو ته پنهنجي مائٽن اور دوستن سان ضرور شيئر ڪجو اور مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته ويڊيو ڪيئن آهي جئي جهوليلال. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.